ٻلیندے ہن۔ جبریل نہ ݙسے ہا، نبی نہ ٻلیندے ہن۔ جبریل ݙسے ہا، نبی کوں علم ہا۔ جبریل نہیں ݙسیندا، نبی نہیں ڄاݨدے۔ میں انہاں کوں ݙسݨا چاہنداں، ہک حدیث پیش کرو، اللہ دے پاک نبی کوں اللہ نے جبریل کوں فرمایا ہووے، ونڄ میݙے نبی کوں آکھ، پچھے تیں کنے تیری عمر کتنی؟ واہ۔ کیا بات ہے، کیا بات۔ شاید تہاکوں میرا سوال سمجھ نہیں آیا۔ کوئی ہک حدیث ایسی ثابت کرو جو میرے پاک رب نے فرمایا ہووے، جبریل ونڄ میرے حبیب کوں عرض کر، تو تیری عمر پچھن، تیری عمر کتنی ہے؟ نہ، نہ، اللہ نہیں بھیجا، جبریل حاضر ہے، سوال خود رسول اللہ آپ فرمائے، تیری عمر کتنی ہے؟ ہݨ میرے پاک نبی کوں جبریل دی عمر دے پچھݨ دا مقصد کیا ہا؟ واہ، سبحان اللہ۔ اللہ دا فرشتہ ہے جبریل امین، ملائکہ دا سردار ہے، رسول الملائکہ، ملائکہ دا سردار ہے۔ اللہ دے نبی کوں کیا ضرورت پئی ہے، تیری عمر کتنی ہے؟ میرے پاک نبی گویا عمر جبریل دی پچھ کے ݙسݨا چاہندے ہن، تاکہ جیکوں میری عمر تے شک ہووے، پتہ لڳ ونڄے کہ جبریل کݙݨ دا ہے تے محمد کݙݨ دا ہے۔ تاکہ علم ہو ونڄے جبریل دی عمر کیا ہے تے میری عمر کیا ہے۔ جنہیں میکوں صرف آخر تے من کے، 40 سال بعد نبوت دا اعلان من کے، 23 سال نبی منیندن، پہلے نہیں منیندے۔ ݙسݨا چاہنداں، میں کݙݨ دا، جبریل کݙݨ دا ہے۔ حضور پچھے، کم عمرک یا جبریل، تیری عمر کتنی ہے؟ بات سمجھ آ رہی ہے؟ میرے نال رہسو، اللہ تعالیٰ ایمان سلامت رکھے۔ تے سنو، میری بڑی طویل عمر ہے۔ پاک نبی فرمائے، پھر بھی کوئی اندازہ تو ہو سکتا ہے؟ جی یا رسول اللہ، اندازہ ہک ہے، اللہ جس ٹائم میکوں تخلیق فرمائے، میں جو نگاہ اٹھائی ہے، چوتھے حجاب عظمت دے ہک میکوں نوری ستارہ چمکدا نظر آیا۔ میں ول او ستارہ ݙیہدا رہیا۔ کتنا عرصہ ݙٹھے؟ کہیں حدیث اچ اے عرصہ ݙیکھݨ دا آیا ہی کوئی نہیں۔ کتنا عرصہ ݙٹھے، اے عرصہ ݙیکھݨ دا کوئی نہیں۔ میں ݙیہدا رہیا، اوندے اندر چاہت ہئی، الفت ہئی، اوندے اندر رغبت ہئی، بڑا حسن ہا، بس میں ݙیہدا رہیا، میں ݙیہدا رہیا، میں ݙیہدا رہیا، پر او ستارہ کھڑا رہے، میں ݙیہدا رہیا۔ حضور فرمایا، ثم، پھر کیا تھیا؟ آہدے ول او ستارہ غروب تھئے۔ جیلے غروب تھئے، میکوں چاہت تھئی ہے، ابھرے تے ول ݙیکھاں۔ چاہت تھئی ہے، ول ابھرے، وت ݙیکھاں۔ جیلے میکوں غروب تھئے، چاہت تھئی ہے، ول ݙیکھاں۔ ول میں گھڑیاں ڳݨݨ شروع کیتے۔ کیونکہ جب تک وصال ہووے، وقت دا پتہ نہیں لڳدا، جیلے فراق تھیوے، ول پتہ لڳدا ہے۔ ہاں، ہاں، جیلے وصال ہا، ݙیہدا کھڑا، سامݨے ستارہ نوری موجود ہا، محبوب موجود ہا، بس ݙیہدا رہ ڳئے۔ جیلے محبوب میں دا اوجھل تھئے، جیلے اوجھل تھئے، آہدے ول میں ایام و ماہ و سال ڳݨن، وقت اتنا بیتے، چوکھا ٹائم گزرے، آہدے سوہݨا غروب تھئے ہوئے، میں ڳݨدا رہیا، 70,000 سال گزر ڳئے، پچھے ستارہ طلوع تھئے۔ 70,000 سال دے بعد ستارہ طلوع تھئے۔ جیلے طلوع تھئے، وت میں ݙیہدا رہیا، ڳݨیا کائنی۔ پھر میں ݙیہدا رہیا، پھر بھی میں ݙیہدا رہیا۔ ول میں وقت گھڑیاں ڳݨیاں کائنی۔ ولا ثم، حضور فرمائے ثم، پھر کیا تھیا؟ آہدے سوہݨا کھڑا رہے جتنا، میکوں نہیں علم۔ ولا جیلے غروب تھئے، میں وت گھڑیاں ڳݨنا شروع کیتے۔ سوہݨا ولا فرمانے ول 70,000 سال ٻیا بیت ڳئے، ول طلوع تھئے۔ ہوں ستارے کوں ابھردا تے لہندا میں 72,000 دفعہ ݙٹھے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سلامت رہو، آرام مل کے سبحان اللہ۔ ہوں ستارے کوں 72,000 مرتبہ ݙٹھے۔ میݙے پاک نبی دی جو اس عظمت و عترت دا مسئلہ ہا، ہوں ݙسݨ والے نبی ہن، سݨݨ والا جبرائیل ہے۔ میݙے پاک نبی فرمایا، بعزت ربی، میکوں رب دی عزت دی قسم ہے۔ نبی دی قسم، نہ تاں میرا جبریل نہ منے۔ بولو نا صحیح۔ اللہ گواہ ہے، جتھاں سب توں زیادہ عظمت دی بلندی ݙسݨ مقصود ہووے، اتھاں خدا ہی قسماں چیندے، مصطفیٰ ہی قسماں چیندے۔ ارے پاک رب نے فرمایا، فلا وربک۔ محبوبا، میں توں تیݙے رب ہووݨ دی قسم۔ رب آکھیا، حبیبا، میں تیݙا رب ہاں۔ بس اتنا کافی نہ ہا۔ نہ، نہ، اللہ پیا فرمیندے، حبیبا، میں توں تیݙے رب ہووݨ دی قسم ہے۔